چاہیاں۔ اور گھر والے خوش بنے نا، گھر والے جناب سوٹا چایا ہوا، ساری دیہاڑ پھرنے ہو تے مچھی کون ہے، کار جلے جاؤ۔ لے ہن خوش ہوئی گئے اس نے۔ الحمدللہ۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی جناب سٹارٹ ہے کیندا انہاں کولوں، مطلب ہے فارم والے کو، بھائیاں کولوں، انہاں کو خیر خیریت پچھی ہے، انہاں نے مطلب ہے گائیاں مجھاں نا تساں دساں، ماشاءاللہ خالص دودھ اس فارم نے انہاں گارنٹی دتی ہے کہ ساڑے فارم نا انشاءاللہ دودھ جی خالص دیساں۔ انشاءاللہ خالص ہے، بڑے عرصے تو اتھے میرپور رہنے، کوئی انہاں نی شکایت نہیں آئی۔ اس تو بعد جناب منگلا ڈیم نے کنارے شکاری بے شمار لوک آئے ہوئے نے میرپور نے، کیونکہ اج ادھر دھرنا سی، ہڑتال سی، او کری کے جناب لوک ویہلے نے تے جناب منگلا ڈیم نا رخ کیتا۔ انہاں کولوں انٹرویو گھنساں، گپ شپ لاساں۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ لو بھائی من چونا تے جناب تکو، میں آخیا سی تساں کی 4، 5 دن، 10 دن پہلاں نشاندہی کیتی سی، پانی جناب اس فارم وچ آ جاسی تے پانی جناب اس فارم وچ آ گیا۔ فارم بالکل ڈبنے نا خطرہ تے جناب دیکھ لو، بالکل قریب آ گیا، کھرلیاں کول پانی آ گیا ڈیم نا۔ تے انہاں واسطے 1 فٹ ہور چڑھی گیا تے بڑا مشکل بنسی، بڑا اوکھا گزارا انہاں نا۔ او بس اے نکے مچھی پونے نے تے ہو پار وی مچھیاں پونے نے۔ ادھر وی تکو ویو پورا کمال ویو ہے جی، پانی تقریباً فلو فل ہے۔ ہن پانی لہنے نا انتظار ہے، کدوں لہسی تے کدوں۔ کتھے گھر تہاڑے؟ نکا۔ کتھے مڑے؟ چودھری جیب نا۔ چودھری جیب نا نکا جی، او آنے انٹرویو دیو، ماچھی شکاری۔ اے دودھی نے، دودھی نے جناب، فارم بالکل ڈبی گیا۔ ڈبنے والا اللہ معافی دے تے اللہ کرے بچی جان تے چنگا ہی ہے، ورنہ پانی ہور 1 فٹ چڑھیا تے بڑا مسئلہ ہے۔ تے جناب اے بس چل جا، تہاڑا اتنا ہی کم کافی سی۔ لو جی جناب، اے جناب اجے نی سٹارٹ، اگے جناب تساں کی ماچھیاں نا انٹرویو، ماچھیاں کولوں گپ شپ۔ اج مچھی بے شمار لوک آئے ہن، کیونکہ میرپور شہر وچ ہڑتال ہے۔ ہڑتال نی وجہ کری کے لوک سارا میرپور جناب اتھے تو پار میں تکنا پیا آئے ہوئے نے۔ بے شمار دنیا آئی ہوئی ہے مچھی نا شکار کرنے واسطے۔ تے اج انہاں نال انٹرویو کرساں، انہاں نال گپ شپ لاساں، مچھی پوڑی ہے نے کونی، کیا ہویا کیا نہیں ہویا۔ ٹھیک ہے جی۔ انہاں جناب لائف ان کشمیر 77۔ لو جی جنا دودھ چو رہیا، ماشاءاللہ دودھ صحیح کر کے چو بھائی۔ پانی شانی نہ ٹھوکی، باقی خیر ہے، بالکل دودھ کھرا جی، پانی شانی کونی ٹھوکنے۔ اے وعدہ ہو گیا جناب انہاں نا۔ لو جی دودھ، واہ جی واہ، جنا دودھ چونا۔ کتنا گیس منجی نا؟ ماشاءاللہ سوہنی منج ہے جی۔ کتنا دودھ ہے اس نا؟ 5، 5 کلو، 10 کلو، 10 کلو دودھ جی اس منجی نا، ماشاءاللہ بھینس نا۔ اے گائیاں وی بڑیاں سوہنیاں خوبصورت تے بلتی گائیاں جناب، اللہ کرے اے دودھ ہے کہ پانی نہ بان، پانی وچ دودھ بان، بلکہ کچھ بھی نہ بان، خالص دودھ دین۔ تے جناب اے انہاں نا کوئی ریکارڈ بنے۔ لو جناب، اج فارمیں کی بہت بڑا خطرہ ہے۔ لو جی بچھیاں، کٹے، منجاں شنجاں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے جناب؟ کوئی دھیان کرو، تساں فارم اتھے پانی ایسی یا کوئی چانس ہے نہیں آ کے؟ چانس ہے، فی الحال تو ہے۔ نہ، میں تے ٹھاکنا وی نہ چاڑو۔ بچی جان چنگا، ادھر بھی بڑے مطلب ہے کیتا سی، میں اللہ کرے بچی جان۔ بڑا مسئلہ جی، فائدہ ساڑا جناب، پانی چڑھسی تے دودھ گھٹسی تے ساڑی عوام کی خطرہ ہے۔ اے جناب، او تے چنگا تے پانی تھوڑا دودھ وچ پانی پائی گریا کر۔ نہ، نہ، پانی نہیں، خالص جی، انہاں نا وعدہ انشاءاللہ بہترین سوہنیاں گائیاں سن، ادھر جناب بھائی وعدہ کیتا سی۔ ڈیرے تے دودھ خالص جاندا۔ خالص دودھ جی، خالص، بہت۔ بڑے کمال تے بڑی مطلب سوہنیاں گائیاں۔ ادھر تے اج توں 10 دن پہلا میں کیتا سی انٹرویو انہاں نا، تے بڑیاں اللہ تعالیٰ انہاں نی زندگی کرے ماشاءاللہ جی، دودھ خالص۔ تے جناب خالص رکھسو تے کم ٹھیک ہے، ورنہ دودھ آنا پانی جڑا، پانیاں نے پیسے بک تے دودھ نے بک ہوئی جانے۔ پانی نکلی جانا۔ پانی نکل جانا جی، گارنٹی والی گل ہے۔ 2 سالیں، 4 سالیں پانی نکل جانا۔ بہت پہلی گل ہے۔ وہ تو گل ہے نا، جیسا کرو گے ویسا۔ وہ پانی چلو، اللہ خوش رکھے تساں کی۔ لو جناب، ماشاءاللہ جی، مستری جی آ جا ادھر، ذرا منہ تکو، ادھر دسو منہ جناب، جناب آیا جی، مندے لانا میں آیا۔ تے اجے مچھی کونی لگی، اج مچھی نا جناب ولاگ مچھی تو سٹارٹ کرنے آں۔ لو جی، او تکو ہاں لالا جی بریڈ فور نی کوٹھی۔ تے جناب، اے جناب ساڈا مرکزی پوائنٹ ہے، اتھوں جناب اساں شروع کرنے آں۔ منگلا ڈیم نا وی نال جناب اپڈیٹ تساں نال نال تکی آؤ۔ اج موسم ابرا آلود جیا بنیا، بارش نے امکان۔ تے اج جناب سٹارٹ اتھوں کرنے آں انہاں کولوں۔ مچھی کہنے استاد روپے کونی لگی، ٹھیک ہے، کونی لگی۔ کونی لگی تے جناب کوئی گل نہیں۔ جناب ماشاءاللہ جی، میرا یوٹیوب چینل ہے لائف ان کشمیر 77، اسی لائک کریا کرو تے شیئر بھی کرو تے جناب فالو بھی کرو۔ او بھائی رہیا نال نکی بچی، بچی نا دھیان رکھو سر، تے پانی ذرا ڈونگا جیا تے ذرا اس طرح بچی ماشاءاللہ اللہ خیر کرے تے بس دھیان رکھو، ٹھیک ہے جی۔ لو جی، بندے جناب فیملی سمیت آ گئے ماشاءاللہ شکاری، شکاری، کیونکہ اج ہڑتال ہے شہر، اج تیسرا دن ہے تے لوک اے ہے وی چلو تنگ پے ہوئے نے، بہی بہی گھر اندراں چ، تے کیا کرے، کاروبار وی ٹھپ ہویا تے نیٹ شیٹ سروس وی کونی۔ تے جناب اے شکار کرنے سے اج جناب آنے ہن ہی آئے آں۔ لہذا اج جناب ولاگ جناب شکاریاں نال بات چیت ہے جناب، او پار وی شکاری بے شمار آئے ہوئے نے۔ ہر جگہ شکاری شکاری، کیونکہ اپنا دھرنا اتھوں ختم ہوئی گیا، لوک گئے مظفر آباد، مارچ شروع ہوئی گیا۔ تے اے جناب عوام آ گئی ہے اتھوں، کوئی جادیوں آیا، کوئی جناب سنگوٹوں آیا۔ تے مچھی اللہ کرے لگسی، مچھی ہن پانی تھوڑا ہلچل ہوئی گیا نا، مچھی لگسی، ٹینشن نہیں کرنی، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے جناب، السلام علیکم۔ شیخ صاحب۔ کیا حال ہے محترم؟ آؤ جی۔ اے سر میرا یوٹیوب چینل ہے، میں جناب، میرا چینل جناب سبسکرائب کرو تے فالو بھی کریا، ٹھیک ہے؟ مچھی لگی ہے کونی؟ کونی لگی تے جناب جلنے انہاں شکاریاں کول۔ لائک شیئر کریا کرو، ٹھیک ہے؟ کیا کرنی ہے؟ تساں ناں ہی پچھیا کونی، لائک کیا کرسو تے کتھوں فالو کرسو؟ یہ گل ہے، پھر یہ تساں مطلب ہے، یہ ٹرکانے والی گل ہی ہے نا، تساں تکنا ہی کونی۔ لو جناب، میرا چینل جناب تساں شیئر بھی کرو، فالو بھی کرو، سبسکرائب بھی کرو۔ ٹھیک ہے جی جناب۔ لگ گیا بھائی، کانا ہی لیا بھائی۔ آہا، کانا ہی لیا ہی۔ شکاری بالکل مایوس بیٹھے ہوئے، نویں بالکل مندے لے آئے نا اپنے علاقے چوں، اپنے کلیال شہروں، میرپور چوں۔ بالکل پریشان جناب بیٹھے ہوئے، اللہ کرے انہاں نی پریشانی دور ہوئے۔ مچھی لگا انہاں کی مناں نے حساب تے ٹناں نے حساب۔ لو جی جناب، اے میرے مارکیٹ نے بھی بندے آ گئے، اے شرمانے نے، شرمندہ نے۔ منہ نہیں اس پاسے کرنے، پر چلو اساں جناب نے شرمندگی دور کر دینے آں۔ نکیاں بچے بھی نال نے جی، ماشاءاللہ، ویلکم جی۔ پترو بچہ ذرا دھیان کرو، ادھر پانی بڑا گہرا تے ادھر کوئی ڈگنا پیا ہے۔ اے شکاری جناب آئے ہوئے نے، کوئی شکاری خوش نہیں۔ اور بندہ آلا بھی ہونی آئے ہیں، واقعی یہ ہونی آئے ہیں۔ مچھی لگسی انشاءاللہ ضرور، لیکن تھوڑا پانی جڑا تھوڑا ہلی چلی رہا تے پانی جڑا گرم پانی ہے، ٹھنڈا پانی جڑا ہویا، اولا جناب مچھی لگسی۔ بافیا نا کھٹا سٹو تے پھر ٹھیک ہوسی۔ ٹھیک ہے جناب، مہربانی۔ اے جنا تے آپوں ہے، اے تے اس تے فالو کرنا ہی کونی نا مارکیٹ والے بندے، اے تے ہی مخالف نا ماڑے۔ اے جی۔ اور باقی تو کوئی نہیں آیا؟ باقی اڈے چ۔ اڈے چ نہیں گئے ہوئے، گئے ہوئے جناب مظفر آباد۔ انہاں نا کچھ بھی نہیں بننا۔ اس طرح نہیں بننا کچھ۔ چلو، مطلب، کوئی نہ کوئی تو ہویا ہے نا۔ اور اتھا بھی آ گئے، ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم۔ تے جناب، میرا یوٹیوب چینل ہے لائف ان کشمیر 77۔ تے کوئی مچھی لگی ہے کونی؟ کونی لگی جی۔ زورا نال باؤ نا، شرمانے کیوں بادشاہ؟ بولو زورا۔ ہاں جی، یہ خان صاحب آ گئے نال بیلچے سمیت۔ لو جی، خان صاحب آ گئے بیلچے سمیت۔ بیلچہ بھی نال لے آندا ہے؟ یہ بیلچہ بھی ساتھ آیا؟ یہ کیوں؟ کیا نکالے گا؟ کیڑا؟ آ، ڈنگوئے۔ لگا مچھی؟ ذرا بننے نے دھیان کرے، بننا پتہ یہ نیچے کوئی بڑی گہرائی ہے تو اس نے گڑبڑ نہ ہو جائے۔ لو جی، ادھر شکاری، ادھر شکاری، آہا، اے نکا شکاری، ماں چھک، چھک ڈوری، چھک ڈوری، چھک، او نکیا ڈوری۔ السلام علیکم۔ سر، کیا حال ہے؟ او کیا حال ہے محترم؟ ٹھیک ٹھاک ہو؟ تو کوئی جانیا پچھانیا بندہ لگنا، کتھے گھر تساں نے؟ اے B3۔ B3 تے ساری فری۔ ساری فری۔ اگے بھی نال لے اسی نا، او پار بیٹھے سن۔ بالکل یاد آ گئی ہے۔ اور خیر ہے؟ بس شکر اللہ کا۔ ٹھیک ہو گیا جناب۔ ڈبل کرو جی، ڈبل کرو، شاباش۔ شکاری جناب مچھیاں نی پکڑنے نی تیاری شروع ہے جناب۔ کچھ شکاری آئے ہوئے نے، کچھ گئے نے۔ تے فی الحال لگی کسا کے بھی نہیں۔ یہ گل ہے؟ کونے پوڑی؟ اچھا، لگی ہے کونی؟ کوئی۔ کتھوں آئے ہو؟ کہڑی جگہ تو آئے ہو؟ چتر پڑیوں۔ ہو، کتنے دور ہے؟ چنگی کول۔ اچھا جی، کھروٹے تو۔ کھروٹیوں؟ کھروٹا، کھروٹا تھا نال ہی۔ تساں نا؟ کھوہ کالونی، بورڈ کالونی۔ ہاں، یہ مہاجر کالونی تے کھوہ کالونی ہے جی۔ واہ جی واہ۔ دیکھو جی، شکاریاں نا حساب کونی تے مچھی جا کونی لگی۔ ہن مچھی لگے تے جناب کوئی مطلب ہے مزہ شزہ اچھا ہے، مچھی پوڑو، خوش بھی ہو، گھر کھڑو جناب تے گھر والے خوش ہوئے، مچھی پوڑی آندی، اللہ کرے دعا ساڑی مچھی لگے۔ ٹائم ضائع کیتا اتنا، مطلب ہے سفر کری کے آئے ہو، اللہ کرے مچھی لگے۔ لو جی جناب، اے میرے بھائی جناب محترم، اے آنے سی جناب، تساں چینل جناب فالو کرساں، سبسکرائب کرساں، شیئر بھی کرساں۔ تے شکارے واسطے آئے ہوئے تے جناب اللہ کرے شکار لگا انہاں کی بڑی بڑی مچھی۔ 5 5 کلو نے دانے لگنے انہاں کی 10 15۔ چان نہ ہوئے انہاں کول جناب تو گڈی کرن۔ ہیں؟ دو باؤن؟ دو باؤن جی، دعا نے دعا حسابے نی کرو، زیادہ نہ کری چھوڑو، کہ زیادہ لگی گئی تے ساڑے کول چان نہیں ہونی۔ ایہہ گل ہے؟ ہاں نہیں، حسابے نی دعا جی، بالکل دو دانے صرف، دو دانے کافی نے۔ نہیں یارا، ویڈیو نہیں، میرا وانا ہو گیا لگاتار لانے۔ اے بچے، اے بچہ جناب شکاری ہے، اے نہیں، کتھوں آیا تو؟ میں پلوٹ۔ پلوٹاں نے؟ کس نا مڑا ہے؟ الیاس۔ الیاس۔ میاں نا؟ الیاس۔ میاں، اے میاں جیہڑے انہاں نے گھر اتھوں؟ اپروں آیا۔ گراں چوں؟ ہاں، اے تکیا کری ماڑا چینل ہے، جی، بالکل۔ لائف ان کشمیر۔ تکڑے رہنے آں، کشمیر نا چینل تکڑے رہنے آں۔ تکیا کری۔ صبح نے بیٹھے آں، کوئی ترے دانے لگے۔ اللہ خیر کرسی، لگسی، لگسی۔ بھائی یار بڑے خوش نا تے مچھی لگی ہے انہاں کی، تے سویرے نہیں آئے ہو؟ الحمدللہ، اساں اتھے جی نانگی نے۔ نانگی جی، میں اپنا ماڑی تک پتہ دعا آخنا نانگی کراؤن پلازے چ۔ جی، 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 اچھا، اچھا۔ تے میرا چینل ہے جناب لائف ان کشمیر 77۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے جی، اسی شیئر بھی کرو، سبسکرائب کرو تے تکیا کرو۔ انشاءاللہ جناب۔ لائف ان کشمیر جناب، تہاڈا ہی فوٹو اسی ہن ویڈیو۔ اساں صبح آئے ساں 11 بجے نال تے 12 بجے تک ترے سنگھاڑیاں لگیاں نے، پا ڈیڑھ ڈیڑھ پا۔ تے ہن؟ تے ترے سپلاں لگیاں نے، اک سپل کلو دی سی، دو 10 10 کلو دیاں۔ اللہ، کلو نہیں، او چھکنیاں تو بڑی بڑا جے، چھکنیاں تو بڑی زور مارنی ہے۔ اوئے، اوئے، اوئے۔ بڑا مزہ آیا۔ اتھوں؟ بس اتنا کھانے دا مزہ نہیں آونا جتنا باہر کرنے دا۔ اتھوں، اتھوں؟ ہیں جی؟ اتھا لگی سپل؟ اتھوں ایسے جی۔ واہ، سپل کلو ہونی، بڑا معنی رکھنا یار۔ انشاءاللہ، انشاءاللہ، بڑی تگڑی سپل سی۔ پہلی دفعہ اتنی بڑی کڈی۔ یہ گل ہے، میں اساں سنی بھی سارا، یہ آدھا کلو پا، ڈیڑھ پا سپل ہونی ہے۔ آدھا کلو دیاں سن، 1 کلو دی۔ سپل تے پھر بلا۔ سپل ہے، ایسے ہی لگی۔ تو گھر پہنچائی چھوڑیاں نے مچھیاں؟ یا گھر پہنچا چھوڑیاں، صاف کر کے گھر پہنچائیاں۔ آ، گھر والے خوش ہوئے نے، انہاں وے گھر والے جناب چھوٹا چایا ہوا، ساری دیہاڑ پھرنے ہو تے مچھی کون ہے، گھر جلے جاؤ۔ لے ہن خوش ہوئی گئے اس نے۔ الحمدللہ، وہ بھی خوش ہے تے اساں بھی خوش ہیں۔ واہ جی واہ، بھائی صرف پورے شکاریاں چوں جناب، اے بھائی خوش نے، اے انہاں کی مچھی لگی ہے، باقی سارے رونے نے، ٹاں مارنے نے، کوئی لگی نہیں ہے جی، بڑے پریشان ہیں جی، مر گئے ہیں، رڑی گئے ہیں۔ ادھر جناب کوئی مڑے بھی آئے ہوئے نے تے ادھر کوئی لگی ہے کونی؟ انہاں نوں اک ملی لگی ہے، ہن مساں بیچارے سویرے دے بیٹھے نے، ہن ملی کتنی کہ؟ ترے کو پا دی ملی لگی ہے نا۔ چلو انہاں کولوں تہاڈی بنسی جناب لائف ان کشمیر 77۔ میرا چینل ہے لائف ان کشمیر 77 جناب، انہاں بندیاں مچھی پوڑی ہے، صرف واحد شکاری بھائی روڈ B3 نے، او خوش سن یا اے خوش، باقی سارے رونے ٹاں مارنے نے۔ اے موڑا بھی ٹاں مارنا۔ اے خوش ہے جی، خوش ہے۔ اے نکے بھی خوش، ماشاءاللہ، شکاری بڑے خوش نے۔ ملی جناب، آہا ہا، سبحان اللہ، واللہ۔ چلو گزارا ہو جی، گھر والے خوش ہو جاسن نا۔ واہ جی واہ۔ اسی پھر سٹو ڈیم چ، مطلب ٹھیک ہو جائے۔ سٹو۔ ہن ٹھیک ہوئی رہی ہے نا۔ ہن اے لو جی جناب، بھائی جیہڑے خوش نے، اے شکار لگسی، باقی ساریاں کی بھی لگسی جی۔ سارے شکاری یاد رکھو، تھوڑا صبر کرو تے مچھی لگسی انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے جناب مچھی لگا جی، پھر ساڑی دعا، ماشاءاللہ بڑے خوش نا۔ تے جناب مچھی جناب دیدار کریا نے مچھی نا۔ تے باقی شکاری سارے مایوس آ، شکاری بے شمار لوک آئے نے، کیونکہ اج شہرا وچ ہڑتال سی، دھرنا سی، تے اے جناب ادھر جناب ٹائم کڈی کے سارے لوک ادھر انجوائمنٹ کرنے، کیونکہ دھرنا ختم ہوئی گیا، لوک مظفر آباد لے گئے، تے انہاں آخیا بھی چلو اج ڈیم نا رخ کراں۔ تے جناب شکاری سارے آئے ہوئے نے، کچھ اچھنے نے، کچھ جانے، کچھ لے جانے، کچھ مایوس نے، کچھ خوش نے۔ خان صاحب، تساں خوش ہو؟ جی، جی۔ کدھر مچھی اپنا کنڈی کدھر لائی ہوئی ہے؟ او ادھر لگا۔ کوئی لگا؟ ہاں، بس تھوڑا بہت لگا۔ کتنا لگا؟ تین چار دانے لگے۔ اچھا دانا لگا، کتنا کلو کو؟ بس کلو، کلو ہے۔ کیڑا سنگاڑا کیڑا؟ نہیں، نہیں، وہ رہو ہے۔ رہو لگا ہے؟ ہاں، رہو۔ او، رہو، پھر تو خوش ہے تم ہو یار۔ او جی، شکاری بڑے خوش ہو۔ شکاری بڑے خوش نے جناب، بغل گیر ہو رہے ہیں۔ ماشاءاللہ جی، ویلکم، ویلکم۔ السلام علیکم۔ کیا حال ہے محترم؟ جی الحمدللہ۔ مچھیاں پون آئے ہو؟ جی، جی، مچھی پون۔ شغل میلہ تکن آئے ہیں۔ تکو نا جی، تے نالے ماڑا چینل بھی تکیا کرو، لائف ان کشمیر 77، شکاراں نے متعلق کی پوریاں ویڈیو میں لینیاں۔ منگلا ڈیم نی اپڈیٹ اور شکار نے متعلق۔ انشاءاللہ یہ میرا ہن واچ ٹائم گھٹ ہے، باقی سارا کم پورا ہے۔ ٹھیک ہے جی۔ آج نہ چاہ جاسی۔ لو جی جناب، پکھر نے ساتھی جناب، تے آنے جناب، اساں تساں چینل کی اپنا فالو کرساں، سبسکرائب کرساں۔ تے اے جناب، اے بندہ جناب سرگودھے نا، سرگودھے نا ہے جی۔ کیڑا؟ گڑھ کیمپ۔ گڑھ کیمپ؟ گڑھ کیمپ۔ شہر ہے کوئی؟ سالم انٹرچینج۔ اچھا، سرگودھے جی، سالم انٹرچینج، اے اڑے ہیں پھر کافی سارا۔ ضلع سرگودھا، تحصیل پلوال۔ تحصیل پلوال تے ضلع سرگودھا۔ ٹھیک ہو گیا جناب۔ زندہ باد جی، انشاءاللہ تہاڈا ویڈیو آپسی ہر چیز۔ تکے سچ کرے تے جناب پھر کچھ۔ اے پتر، ادھر ہو جا۔ ادھر ہو جا، تو اپنا ہی ہے نا، اے نکا اپنا، ادھر ہو جا نا، ادھر ہو جا۔ اے دندا ہی۔ ایویں اسی سمجھا تو وی۔ ادھر ہو، دندا کوئی گرم ہے؟ ترنے جا جی۔ اسی اتنی گرا کرنا ہے۔ یہ گیا تو تھلے ہی جاسی، تے تمہاری سوچو۔ کوئی سوچ وچار کرو، دندا ٹہی پیا تو کم خراب ہے۔ اے چھوٹے بچے بھی آئے ہوئے جی۔ اور رستے کی کھول گولی مار، میں جلنا ہوتا اپر جلنے ہیں نا۔ ہاں جی، لگی ہے؟ کیڑی لگی ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھر والے تو خوش ہوسن نا۔ او گھر والے تو خوش ہوسن نا، نہیں تو گھروں ترپڑ پین۔ مچھی نہ لبھے تو گھر والے تو مارسن نا۔ گلاں کرسن سو سو، گلاں کرسن سو سو، روٹی پکائی کے نہیں دین گے۔ کیوں بھائی؟ کیوں بھائی جوانو؟ اے جنے کوئی ماڑے سبسکرائبر بنسن، باقی نہیں، امید گھٹ ہی ہے۔ یوٹیوب چینل تکنے ہونے ہو؟ لائف ان کشمیر میرے چینل نا ناں ہے۔ تے ڈیم نے متعلقہ، شکاریاں نے متعلقہ ویڈیو میریاں دیکھسو۔ لائف ان کشمیر 77۔ سرچ کرسو تے جناب میرا فوٹو آ جاسی سامنے، سوئی داڑھی والا بابا۔ تے ویڈیو تقریباً پورے مہینے نیاں کم از کم 25، 30 ویڈیو ساریاں ڈیم نے متعلق۔ ساتھیاں جناب انٹرویو، گپ شپ، تے جناب پلیز تکیا ہے، سرچ کرو، فالو کرو، شیئر بھی کرو، کیونکہ میں ضرور۔ اچھا، تساں بھی ٹرک رکھیا سی؟ اے جناب شاہ جی، جناب محترم، اے مچھی پونے تے آئے تے ساڑی دعا ہے کہ مچھی نہیں لگے تے گھر جان تے بڑے خوش، گھر والے خوش، تے مچھی پکان تاں، ورنہ تے گھر پھر جان تے اج کم خراب ہے۔ اج پھر گھر والے روٹی انہاں کی پکائی کے کون دین گے، بڑی ناراضگی بنسی۔ تے لہذا ساڑی دعا کہ مچھی لگے تے محنت کرو تے تھوڑا صبر رکھو، مچھی لگسی جی، مچھی لگا ہی لگا جی۔ مچھی اتنی بڑی لگسی کہ تساں کول چان نہیں ہونی جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہیں جی؟ یہ ساڑی دعا ہے۔ میں جناب، یہ پارٹی مطلب ہے کہ ویڈیو آنے بناؤ تے لو جی شاہ صاحب نے تے اے بس دعا انہاں ساڑی دعا تے ساڑے واسطے کرسن۔ تے جناب انہاں کی مچھی لگے، ٹھیک ہے جی؟ انشاءاللہ، انشاءاللہ۔ مچھی لگے پر ڈاڈھی مچھی لگے۔ میں بیا کہ مچھی اتنی لگے انہاں کول چان ہی نہ ہوئے۔ ٹھیک ہے جی، دعاواں یاد رکھو۔ اوکے، خدا حافظ۔ اے لو جی، نکا بھی آ گیا جناب، ماشاءاللہ جی، مچھی پونے واسطے جگہ بڑی کاری نہیں ہے کہ اتھا گراؤنڈ ہونا سی کریش والا۔ تے اسی کی دا پتہ تے اے تاں ماشاءاللہ راڈ آ گئے۔ بنارس صاحب نے راڈ آ گئے، بنارس بھی آ رہیا جناب، 2، 3 منٹاں وچ جناب۔ تے اے جناب، ادھر تک اوئے، کتھاں نکا ہے؟ اے بنارس نا جی، بہت بڑا شکاری ہے بنارس۔ ہن راتی مچھی پوڑسی، ہیں راتی پوڑسی؟ واہ او شیرا۔ لو جی جناب، شکار شروع ہونے گا۔ بنارس جایا نہیں، آ رہیا ہے جی۔ چل ٹھیک ہے، کیا ناں تہاڑا بنارس نا مڑا ہے؟ عبدالحسیب ہے جی، مچھی شکاری پوڑسی، پر ڈیم پانی ڈونگا ہی اترنا چاہیے۔ اے اورے ٹھوک کلیاں، اورے، اورے۔ کرسی نال جناب نکے آندی ہے۔ تو کوئی کیسا چسکا شکار نا جی، ایک ٹھڑک ہے، ایک عشق ہے سارے لوکاں کی۔ تے کیونکہ ہونا چاہیے نا کہ ڈیم بالکل نزدیک آئی گیا، گھراں نے کول، تے مچھی پونی چاہیے۔ لوگ بڑے بڑے دوروں پنڈیوں شکاری اچھنے، تے پھر اساں اتھے بالکل نزدیک ہاں، پونا چاہیے۔